بسم الله الرحمن الرحيم. عن فاطمة الزهراء عليه السلام وبنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت فاطمة أنها قالت داخل علي في رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام وقال إني أجد في بطني زوفا فقلت الله أعوذك بالله يعبد من الزوف فقال يا فاطمة إتيني بالكساء اليماني فغطيني به فأتيت بالكساء اليماني فغطيته به وسرت أنظر إليه وأعظم وجهه يا ترى الله لا أكنه البدر في ليلة تمامه وكماله فما كانت إلا ساعة وإذا بوالد الحسن قد أكبر قال السلام عليك يا أمه فقلت لك السلام يا قرة عيني وسمرت فؤادي فقال لي أم إني أشم عندك راية طيبة كنا رات جدي رسول الله فقلت أنا من جد قطعت الكساء فأقبل الحسن ناول الكساء وقال السلام عليك يا جد يا رسول الله أتاذن يدخل ما قطعت الكساء فقال عليك السلام يا والدي وصاحب حوضي قزنت لك فداخل ما أوطعت الكساء فما كانت إلا ساعة وإذا بوالد الحسين صلوات قد أقبل وقال السلام عليك يا أم فقلت عليك السلام يا والدي وقرة عيني وسمرة فؤادي فقال لي يا أم إني أشم عندك راية طيبة كالنار راية جدي رسول الله فقلت أنا من جد قباك قطعت الكساء فدان الحسين ناول الكساء وقال السلام عليك يا جد والسلام عليك يا من اختاره الله أتاذن لي أن أدخل معكم أطعت الكساء فقال لك السلام يا والدي وشافع أمتي قد زنت لك فدخل معهم أطعت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب صلوات وقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا ابو الحسن يا امير المؤمنين فقال يا فاطمة اني اشم عندك راية طيبة كنا راية اخي وابن امي رسول الله فقلت نعم ها وما ولدك تات الكساء فاقبل علي ناول الكساء وقال السلام عليك يا رسول الله اتاذن ان اكون معكم تات الكساء قال لا وعليك السلام يا اخي ويا وسي وخليفتي وصاحب لوائي قد اذنت لك وداخل علي تات الكساء ثم اتيت ناول الكساء وقلت السلام عليك يا ابت يا رسول الله اتاذن لي ان اكون معكم تات الكساء قال عليك السلام يا بنتي ويا بضعتي قد اذنت لك فدخلت تات الكساء فلم اكتملنا جميعا تات الكساء اخذ بي رسول الله بتار في الكساء وعومها بياد اليمنى الى السماء وقال اللهم ان هؤلاء اهل بيتي وخصتي وهمتي لهمهم لهمي ودامهم دمي يولمون ما يولمون ويادون ما يادون انا هرب لمن هرم وسلم لمن سلم وعدو لمن عداهم ومهب لمن عبهم إنهم مني وأنا منهم فجل صلواتك وبركاتك ورحمتك وفرانك رضوانك علي وعلي أواذهب وعن أواذهب عنهم رصة وطاهرهم تطهيرا صلوات وطاهرهم تطهيرا فقال الله عز وجل يا ملائكاتي فسقانا سماوات إني ما خلقت السماء مبنية وأرض مدية قمرا منيرا شمسا مضية فلكا يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال لمن جبرائيل يا ربي ومن تحت الكساء وقال الله عز وجل هم أهل بيت النبوة معدن الرسالة هم فاطمة وأبوها وبالها وابنها فقال جبرائيل يا ربي أتاذن لي أن أهب إلى الأرض ليكون معهم سادسا فقال الله نم قد زنت لك فهابت الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله الله على علي الأعلى يقرأك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلال إني ما خلقت السماء مبنية ولا أرض مدية ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحباتكم وقد آذن لي أن أدخل معكم فهل تأذن يا رسول الله فقال رسول الله عليك السلام ويا أمين وآي الله إنه نم قد انت لك فداخل جبرائيل ما أنا تات الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا صلوات
فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوس هذا تحت الكساء من الفضل عند الله فقال نبي والذي باس بالحق نبي واصطفاني برسالة نجية ما ذكر خبرنا هذا في محافل من محافل آل الأرض وفيه جم شيات نام ومحبين إلا ونازت لهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت اللهم لا يتفرقوا فقال علي نزم والله فزنا وفاز شيات ورب الكعبة صلوات فقال بي رسول الله صلى الله عليه وآله يا علي والذي باث من حق نبي واستفاني برسالة نجية ما ذكر خابر هذا في محافل محافل آل الأرض وفي جم شياتنا محبين وفيه مهم إلا فرج الله هم ولا مغم إلا قاشف الله غمه ولا طالب حاجة إلا وقا إلا وقاض الله حاجته فقال علي أيضا والله فزنا وسعدنا وكذلك شياتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة صلوات اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد بسم الله الرحمن الرحيم اللهم اني اسالك بانك بانك انت الله لا اله الا انت الحي القيوم الطاهر المطهر نور السماوات والارضين عالم الغيب والشهاده الكبير المتعال المنان ذو الجلال والاكرام ان تصلي على محمد وعلى محمد تفعل بي من الله بحق محمد وعلي والفاطمه الزهراء سلام الله عليها من الله فضل بھائی سلیم بھائی دا فرش ادا اپنی بارگاہ چھایا قبول فرما میرا اللہ جتنے علاقے دے خصوصا محمد نواز بلنگ ڈاڈا محمد حسین جہاں تک چلے گئے انہاں رواح نو بخش دے میرا اللہ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما جتنے مومنات اس پاک مقام تے ٹورن اپنی بارگاہ اچ قبول فرما میرا اللہ پر اشاب دور امام زمان امام محمد مہدی آخر زمان سلام دجا ظہور فرما صاحب کو اس قابل اور سبارویں عقاض زیارت مشرف ہو سکے دعاواں دی قبولیت واسطے بلند تر صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بلند تر صلوات ماشاء اللہ ولا قوۃ الا باللہ العظیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین صلوات الصلاۃ والسلام علی رسول الکریم ابی القاسم محمد بلند صلوات و وصیہ و وزیرہ و خلیفتہ و وارث علمہ علم الاولین والآخرین بر رخسار امام مہدی علیہ السلام صلوات الذی ردت لہ الشمس المرتین ضربت علی فی یوم الخندق افضل من عبادت ثقلین نعرہ حیدری کہ یزید لعنت اللہ علیہ ذکر پاک دا آغاز ہو گیا چند منٹ دی حاضری کہ یزید لعنت اللہ علیہ اور حسین علیہ السلام کہ یزید موسم اسیاں کا لا علاج مرا موسم اسیاں گناہوں کا موسم یعنی اے جے بیماری جڑی انسان کو لگے تے بد ختم ہی نہ ہونے یزید کو اتنے بڑے گناہ ولیٹ گدا اتنی بڑے بیماری ایک ولیٹ گدا کہ اس نے جتنا علاج کرایا لیکن علاج نہ ہو سکا طریقہ دے یزید کو اے جہاں زخم ایک تھوڑا نکلا اس نے بڑے بڑے طبیب سجائے بڑے بڑے معالج ڈاکٹر سجائے لیکن علاج نہیں ہو سکا اور دسنا چاہتا کہ حسین کتنا بڑا طبیب ہے حسین کیا کر سکتا ہے کہ یزید موسم اسیاں کا لا علاج مرا اور حسین خاک سے خاک شفا بناتا ہے
يا علي يا علي جيو ما شاء الله مجمع كافي دوان بلان کر کے نعرہ حیدری کہ یزید موسم سیاں کا لا علاج مرا اور حسین خاک سے خاک شفا بناتا ہے اور یزید بنتے ہیں لوگ آج بھی کوشش سے زندگی دراز ہوئے دے دے پائے وائے کر یزید ہی ٹولے نکلے ودن نعوذ باللہ من ذالک آدن یزید ہی فیور کرو یزید کو راضی اللہ منو یزید دے فضائل پڑھو کراچی علا مجمع بیٹھا ہے کراچی تا بقیدہ ریلیاں یزید دے حق کچھ نکالیاں گئی ہیں لیکن دسنا چاہنا یزیدی کون ان حسینی کی تھوان ان کہ یزید بنتے ہیں لوگ آج بھی کوشش سے کہ یزید بنتے ہیں لوگ آج بھی کوشش سے حسینی خود نہیں بنتے خدا بناتا ہے بس فضائل اتنا کافی پڑھائیں نظرات کافی تے چند جملے میں مصیبت دے کہ حسین جے تائیں امیر کیتی حسین جیاں امیر کوئی نہ کرائیں تا مظلوم وزدہ بیہا جنت سردار وزدہ بیہا امت نے کو غریب کر دیتا توجہ میرے پاس راوے حسین جے تائیں امیر کیتی حسین جیاں امیر کوئی نہ غریب شاہ کو امت بڑھایا ہا غریب بی بی دا ویر کوئی نہ حسین کوئی عام بھین دا ویر آزادارو اس بھین دا بھرا جنے بارے تاریخ جی ملتا ہے جنہا 28 رجب کو مولا مدینہ چھوڑن لگن نا تے بی بی آئے اجازت منگن عبداللہ دی آواز آئے آلیا ایران ونے میری جگیرے مصر ونے میری جگیرے شام ونے میری جگیرے میری سینہ کا چاچے جایا یا شام لکھ دے وہ شام جانے انتے ظالم شام دے لوگ جانے میں علی دی دی آلیا جانا حسین جیتا یا میری کیتی حسین جیا امیر کوئی نہ غریب شاہ کو امت بڑھایا ہا غریب بی بی دویر کوئی نہ امیر ہاتاں ملک غلام ہیں امیر ہاتاں ملک غلام ہیں غریب تھیتاں کفن بھی کوئی نہ اجرک من اللہ مولا تو نے آنسوں قبول کرے زندگی طرح چاہ سہیں عید دی جہاڑے حسنین شریفین حیران و پریشان ہیں مازارہ پوچھا حسن حسین پریشان حیران کیوں ہو ادن اممہ عید دی جہاڑ آن دی پئیے مدینے دے لوگ آن دے بچے نمے لباس پیسن اممہ سارے دے نمے لباس بھی نہیں آئے میں دی سین فرمایا حسین حسن بچڑا توالے لباس تا جنت تو آسن جبریل دردی بھان کے توالے لباس گھننا سی ازادار وارمان اس سے گلد ہے کہ جنہ دے لباس بھی جنتی چوانے ہیں غریب اتنا تھی ہے حسین بھین جو قریب گزری ہے شام غریبان دیہار آدھی حسین میرے کل کفن ہو گیا تے کو کفن پماما حسین تو میرا وہ بھرا ہے جیندہ ہی کواز جو ترڑ پو گیا مازارہ ساری رات رون دی رہے ونیا اجروک من اللہ حسین جے تائیں امیر کیتی حسین جیاں امیر کوئی نہ غریب شاہ کو امت بڑھایا ہا غریب بی بی دویر کوئی نہ امیر ہاتاں ملک غلام ہیں غریب تھیتاں کون بھی کوئی نہ مت ہویا کیا زدارو قرآن ناتک ہا پارا پارا کہک جھاتے شبیر کوئی نہ دامی دی جہاڑ منظر کیرا بڑا خیمج تاؤں تا بھین سجین دی رہ گئی تے نیر غم دے وہین دی رہ گئی میری سین عاشق ہے حسین ویر دے چہرے دی تریخہ دی حسن بھرا دے لبازی عاشق سین ہے میری تے غازی دے گھوڑے دے چڑھان دی عاشق ہے تے حسین دے چہرے دی عاشق ہے ازادارو ارمان تا اسے گل دے ایسا شیعہ رو دے تاہاں جس بھین بھرا دے لبازی عاشق ہے امت نے اوکو روح کفن پوائیں اجرکو من اللہ توارے مولا آسو قبول کرے جیس حسن بھراد لباز یا شکا امت نے اوکو روح کفن پوائیں روح لباس پوائیں
جے جس تے گھوڑے تے چڑھن دے عاشق بھیڑا امت نے کو بن بازواں دے گھوڑے تو لہایا اے تے جس دے حسین دے چہرے دی عاشق بھیڑا شام غریباں پتھراں تلوں دا چہرہ لبدی رہ گئی تاں تاں بھیڑ سڑیں دی رہ گئی تے ویر غم دے رہن دی رہ گئی ہٹا کے نیزے تے پتھر بھرا دا میت گلیں دی رہ گئی آخری جملہ زادارو ستارویں قدم تے زلجناہ کو پتہ لگے جو میرا سوار لہ گئے جلدی نال پچھا ولے مولا دے قدمہ تے اپنی پیشانی رکھیے رو رو کے آدھا بیٹھے اکبر دا بابا میری غلطی نال لتھے تا میں معافی منگدا سیدی آواز زلجناہ تیری غلطی نال لتھا او میرا ایتھے اللہ نال آخری سجدے دا وعدہ رو رو کے آدھا بیٹھے اکبر دا بابا میری زین تے چڑھا تے کو گھن وینا میں نان کے شار بچالے ون آنکھ سا ہسا ندی کبار ہوتے او گھنو اپنا ویر سنبھالے اجروں کو مل اللہ رو رو کے آدھا بیٹھے اکبر دا بابا میری زین تے چڑھا تے کو گھن وینا میں نان کے شار وچالے ون آنکھ سا ہسا ندی کبر ہوتے او گھنو اپنا ویر سنبھالے ازادارو اسائی میں تدامی دی دیار زلجنا دا استقبال نہ کرے دے ساری اماوا بھیڑا پوچھ دیا ودیاں دیا دسوا حسین دی سواری کی دعاونیے ازادارو اس زلجناہ نے وفا اتنی دکھائیے مظلوم کربلا دی آواز زلجناہ تیری وفا تے میں حسین دا سلام سید رو رو کے آدھے زلجناہ میں لے بیٹھا میری مک گئی ہے تو ولون خیمہ گا کو اے پگ تلوار امانت ہے ون دے میں آن دماغ کو چاچا سیدھیا سارا کو پیاریا ہو دین رن مظلوم رو رو کے زلجنا دی منت کر کے آدھا بیٹھے ان نہیں دسنا جیویں میں لتھا او میری بیوا دے کبرا کو اکھے نال ہرا